بسم آب وولد ومنفس قدوس هادو أملاك آمين زخبركم نا إجابير بيتسب تخاتلتي فنوتاو ميدا فتو تقدس دينجل مريم نقدسان دكعدم بفصكم سلام نا كريستوس كما يلهم إجابير قدس فؤاد خينو لمون بساعتي بهوات بتعنا بسلام سلز حلونا شمت العريا إجابير أملاخنا نزال عالم زخبرن استمس كنا نخون لمي كم فؤاد إجابير نشتو ويحس أرز بلت ملختين محلافي متجز اللغب في اللي زي أمونغو إيرتراني تيبيان تخصيت زلو ناي كوينات هوا يدماتي ناي وطر مالتيو مزنا جراس تتحازب في اللي أبدقين زلو أكل جل حلفنت بس قدلو من قدي مس جل إثيوبيا ويانا محبرة ميديا بس قبر شغل نتيجة إثيوبيا زلو سدتنيا إيرتراوي في اللي عصرت تحت شحات عزيب زو حزبي نوعو قداي كجبر بس خل من قدي تيز قبر زرباتات بخالوت إثيوبيا ويانا أقلبو رخيبو أب إثيوبيا زلو إيرتراويان تنقاخ قبر لهم بخمزي أب كامبي كمزي كخونو أب كونسنتريشن كأتو وزت زبل حدا عزيز أسكاف زخونة زرباتها سلزوات كمزي عينة من قدي نتما بسدة زلو أب إثيوبيا زلو حواتنا حدا قابز قبر من قدي زي مزراب تصبوي كل سب نخمزي عينة عقب نخبل تون كم زي مثلا زي حلفنا توي زرباتات أب سمعتاتكم تبلو زلهم دوا زي تصبق يكون من البات بزح سب تي أب سدة نزلو كل نايت منقستي وي نايت أبي إرترا زلو سرعات لؤخ كم زخونة وي أبال كم زخونة غير كا مجلس زي بتعم حدا جيني مالتي حدا سب نهاجرو خفتون نسرعات خفتون زي كل تستفعل عليه نجار زخونة سب زخونة إرتراوي هاجرو يفتو هاجرو يفكر تسرعات جن زفكرون زنقفون نايقد نيزلو مالتي سلازي تهاجرن تسرعات النسات الكاميراي تصبق كينو يسمعني انت زي كونه ابي إثيوبيا زلو إيرتراوي بملؤ نايتي سرعات منغستي نايب إيرترا زلو منغستي ناتو لؤخيو ناتو أباليو إلكا خمزي تحبين كعينت نتهزبي واغا زخفل زرباوي ملغت محلاف زي تصبق ايكونه نمبالي مالتي زي دما كل سب عقب كبل صبق كيني الرأي نحفشاو جنتي هو تفتير زلوك زابير سلام وخجبرلنا قدس فؤاد يخون من الوقت بتنبيتي أرميا سنتايز بلنا نصعب قدس كم ببالكم فقدي أم عرف 4 مالتي فقدي 10 أم عتي تبتسي أي أفلبي لبي أوشت أي ترقرق بلالو نفسي دهاي ملختن همام وق أنت سمع اللمو تم ما يبلن كلها هاجر عني وأمو تفقات برأسي تفقات يورلو جوجتاتي بدنجت دكاناتي دما بقصبة عيني عنوا كسع ما الصندق على ما كرئي دهاي ملختس كسمعي هزبي عشاي مو عيفلت أنن دنزوزات دك يمو أمره يبلو من أكين مقبار تببنياتات يوم سنين مقبار جنا عيفلت أن يومي بلنا سلك قالوا شم እግዚአብሔር አምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን ከምዚ እንሪዮ ዘለና ብዝለን ቀነ ማለትዩ ደሃይ መለኸትን ህማም ውግእን ይወረኸም ዘሎ ኣወጥርኸም ዘሎ ዝናይ ኤርትራና ኢትዮጵያን መንግስታት ማለትዩ እዚ ብጣዕሚ ሰካፍ እዩ ህዝቢ ኣዝዩ ከቢድ ዋጋ ዝኸፍልት بخلتي عينت زقبر زلم الدلات أبز محبراو ميديا كلنا نريهم زلنا مالتي بز محبراو ميديا زر تراي زي كونه بزير من قد زقبر وزلو مدلات استفعل علينا وش تعدلنا يدقن تنتنتي بوليتيكينيات زقلت أوز تنتن وزلو تي وش تعوي مدلات تي منقص ناي وتدراوي أقحو منقص عسات وتدراو عقمتات مقولبات زي زقبر زلو أمونغو كا روي بزخونه أنصارو بزخونه مجلسيات بزوها بزلو من قدي زي بزقلت فنهاري نابكينات كأتوي خو اليوم زبل بزح نجر يزربالو بزح سبون الناتو تنبيتات يزربالو بزحت تنبيتاتنا بزم حبراو ميديا نسمع لنا جن كل جزء تي تنبيت سلز تزربت رأي كنا كنبلو زلنا
كان استباهلو زلنا زي تحدى خمزيلو زي كونه تم بوليتيكينياتات زتنتنو زلو بتزغبر زلو نغرات ترايزي رؤي زخونه نغري مالتي قدن كابتن بيت تراي كنصبيلو زي كونه تزغبر زلو منقسقاسات ازيو حدغኛ مخانو لعل كل دما نحزب واغا زخفل مخانو زينا خنستباهلو زغبانا مردات هذا ነገር አይኮነን ማለት ነው ስለዚህ አብዚ ሰዓት እዚ ቲ ዋና ነገር መፍትሄ ሁሉ ጊዜ ካብ እግዚአብሔር መፍትሄ ካብ እግዚአብሔር ናይ ነገስታት ልቢ ዘተረር ናይ ነገስታት ልቢ ናብ ሰላም ዝመልስ እግዚአብሔር ምክንያቱ ነሳቶም በእግዚአብሔር ዝሃቦም ፍቃድ በእግዚአብሔር ዝሃቦም ምስተውዓል እንተዳነት ህዝብ ብዝግባን በፍቅርን በሰላምን ከመርሕዎ ዘይኪሎም ቃል እግዚአብሔር ከመሸቀጥ ገሮም ናብ ምትራር ልብን ተዳ ኸይዶም ጉዳይ ስልጣኑ እንበር ጉዳይ ህዝብ እግዚአብሔርን ዘይግድሶም እንተዳ ኾይኑ እግዚአብሔር ከም ፈርዖን ልብ ማትሪሩ ሐንሳብን ሐዋሩን ከም ዝወገዱ ኸገብር እግዚአብሔር አብኢድ ዘሎ ስልጣን ስለዚህ ትዝሕዝን ነገር ብፍላይ ዞም ክልተ መንግስታት እዚአቶም ኣብ ኤርትራና ኣብ ኢትዮጵያን ዘሎ ቅድሚ ዝተወሰነ ዓመታት ማለት እዩ ከም ዝኹልና ዝርአናዮ 2018 سلام تباهلو خندي تزميرلو خندي حزب تحغيسو عالم تحغيساس مخنياتو تي قدمي زنبري ازي مرير نوحن كون زي غبو زنبري لعل 10 عام زوسده مالتي صلئي امونغناي اثيوبيا منغستن امونغنا ايرتران شعناي زناي تግራይ TPLF اب سلطان اب زنبرلو مالتي زنا ايهاديك مالتي بحفشه اب زنبرلو وان كونن كوسدن زي غبون بزح دم فسيسو بزح غزي نوح غزي وسيدو حزب زفلال مالتي سلام كوين مستبحاله جن سب كل فقر جميرو فقر ጫኒው ምናልባት ቲ አካይዳ ብትሽዑዋን ገለነ ዛረቦ ሓደ ተህዋኽ ዘለዎ ቅንዕና ዘይብሉ ምዃኑ ኣብ ግዚኡ ንሽተ ተዛሪብና ኢና ኩለናው አሞዳታ ግን ናብዝ ንሪኦ ዘለና ምፍጣጥ መጽም ማለት እዩ ሕጂ ቲ አሰካፍ ዝኾነ ነገር እንታዩ ክልተ መንግስታት አጆኻ ዝብሉ ነናቶም ደገፋት ነናቶም ኃይልታት ጥምረታ ዘጠቃለለ ኸውን ይኽእል እዩ እዚ መጠኑ ዝሓለፈ ወይ ርእስ ዓቀን ዝኾነ አጽዋራት በቲን አጆኻ ዝብላ ህዝብ ኸጣፋ ዘደልያ ንኽልትዩ ንኤርትራ ንኢትዮጵያን ከዳቅቃ ዘደልያ ረብሓለና ዝብላ ብተኸባቢ ነናተን ረብሓን ንምውሓስ ነዚ ህዝብ እዚ ከናኽሶ ይኽእል እዩ እቲ ዋጋ ዝኸፍል ግን እቲ ህዝቢ ቶም ነገስታት ወይ ቶም መኳንንቲ ቶም ሰበስልጣናት እዚአቶም አይኮኑን ሶም ስድሮም አውሕስ ቦታ ያን ኩሉ ጊዜ ዋጋ ዝኸፍል ግን እቲ ህዝቢ ስለዚ ኣብዚ ሰዓት እዚ እንታዩ በቃ እግዚአብሔር ሲ ነዚ ከምዚ ዓይነት ናይ ወጥረ ነገር ሰላም ክገብረልና ልዕሊ ኩሉ ድማ ነዞም ከምዚኦም ዓይነት መራሕቲ እግዚአብሔር ከልአልየልና ከወግደልና ንእግዚአብሔር ምልም ምክንያቱ ንጉስ ሰለሞን እንታይ ዝብለና ልብ ንጉስ ሲ አቤድ አምላኽ ከም ወሓዝ ማይ ይብሎ ናብዝ ደልያኸ አይጠዋው ይብለና ነዞም ነገስታት ደም ዘቃቡ ኩሉ ጊዜ ኣብ ኤርትራ ዘለው ዲ ኣብ ትግራይ ዘለው ዲ ኣብ ኢትዮጵያ በሐፈሻ ዘለው ዲ እዚኦም ነቲ ህዝቢ ሰላም ገይሮም በሰላም ከምብሮ በፍቅር ከምብሮ እኹሊ ነይሩ ግን በቃ አይደለይን ጉዳይ ስልጣኖም ጉዳይ ታሪኾም እንበር ጉዳይ ህዝቢ አይግድሰምን ሰብ ሰላም መስተባለ ከመይሉ ተሐናኒቁ ከመይሉ ተሐቋቂፉ ይስሕቅ ይበኪ ትክዝ ከም ዝነበረ ሪና የና ሰላም ኮይኑ መስተባለ ማለት ሕጂ ኸዓ ከም ዝንሪኦ ዘለና ኢና ኩሉ ጊዜ ፖለቲከኛታት ናይ ኩናት ወይ ናይ ጽልኢ መበገሲ ዝወስድዎ ኣብ ንሓድሕዶም ውሽጣዊ ዘይምስምማዕ ብዝግበር ነገር ግን ህዝቢ ስምዒቱ ብዘለዓዕል መንገዲ ሓደ ነገር እዮም ከም አጀንዳ ዘምጽኡ ቀደም ባድመ ይበሃል ነይሩ ባድመ ይኮነን መባእሲና ተባሂሉ ብኽልቲኡ ብናይ ኢትዮጵያ መንግስቲ ዝነበረ በዓል መለስ ብናይ ኤርትራውን ሰላም ኮይኑ ምስተባህለ ኢሳያስን ባዕሉ ዝበለዩ ባድመ ይኮነን መባእሲ ተባሂሉ ዝኹሉ ሰብ ዳ ምንታይ ጠፊዩ ዝኹሉ ሰብ ዳ ምንታይ ዋጋ ከፊሉ ሕጂ ኸዓ ቀይ ባሕሪ ኸዓ ከም አጀንዳ ተላዒሉ ይብላሎ ማለት ስለዚ እቶም መንግስታት ብውሽጦም ዘይተሰማምዑ ዘይተረጋግኡሉ ነገር ዘይተራዳድኡሉ ነገር ወይ ዝተሰማምዑሉ ውዕል ዝበተኽዎ ነገራት ስለዘሎ ንህዝቢ ከመላዓዓሊ ተባሂሉ እቲ
هاجركا بحر ختركب اتيكا هاجركا كيتورر بقى بخمزي عينت نهزبي الراسينكا ناب جهر تنحوي متباسي مالتي بزغنا زي دون مبال تعاقمو كخندينا هيكي هلونا تخلوتي تهزب مالتي مخنياتو بوليتيكانياتات عبر رئيس حزبي وسنتي حساب زغنو فتيدي غيفتوري بصقتي نتلو اختو سلازفصم حفشاويت نحنا خنطرعو زغبانا جن حدا حيلي مانم كمنطلنا زي كالمسل جن انت يالو ناب እግዚአብሔር مطرع ناب እግዚአብሔር ملمان جن زي كاب امرنا كاب لبنا كوسدو زخل اكال يلن سلازي ازوم ننوح زمانات ننوح عمتات نخلو حزبي بسلام بفقري كينبر انقفات كوينمو مندق كوينمو نسب دم زفسسو سبات زقتلو سبات زطفو نزوم كم زي معينت سرعاتات እግዚአብሔር አሊው ናይ ሰላም ነገስታት ከቀምጣልና እዚ ከን ለምን ከንከላለና ከምዚሉ አይቀጽልኒው ምናልባት ናይ ረህዋ ወይ ናይ ወጋሕታ ጊዜ ቀረባዩ ብዙሕ ነውሕ አይከውንኒው እግዚአብሔር ኩሉ ዘካለው على ጊዜ ጭንቅ ይብለካ ምክንያቱ ኩሎም ተሓደ ደይሓይሽ ተሓደ ደይሓይሽ ተሓደ ንጉስ ተም ሓደ መንግስታት እዮም ኣብ ስልጣን ተመጽኦም ደም ኮሚልና ሰባት ከም ስፔኩሌት ንገብሮ ወቃት ያብሩስና ብዙሕ ነገር ኣብ ኡምረና ንንቀሳቅሶ ህሉ ይኽእል እግዚአብሔር ግን ብኾም ይኮነን ከምቲ ንሕና ንሓስበ ይኮነን ካብ ሓመዳ ተሲኡ እግዚአብሔር ኣብ ዙፋን ኮፍ ከብል ስልጣን አለው على ጊዜ ጭንቅ ይብለን መንደ አልሞስኪ ቲደ ይኸውን በደገዘሉ በኸምዚ ዘሎ በገለን ተበልካ እግዚአብሔር ሒዝዎ ለባዕሉ ስለዚ ንህዝቢ ንኹሉ ህዝቢ ኤርትራ ጥራይ ዘይኮነ ሁሉ ህዝቢ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ህዝቢ ምሓራ ህዝቢ ኦሮሞ ህዝቢ ኤርትራ ሁሉ بسلام بفقري حزب السودان بعبي سخاب طعم بحماق سلا زله مالتي كركبو زي غبو اب حوي بسنكي 6 ساعات مرحتو مالتي اذ كل حزب زي بسلام بفقري تنابيبو تغرابيتو خنبر نعونا بسلام زمص قنع مرحي كتس قنعات مرحت كتسالنا እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሆነልና ቲዋና መልእክታይ ግን አብዝናይ ኩናት አብዝናይ ውግ ህመም አብዘለው ወዋን ሲጽዋራት በቲጓዓዝ ተሓደ ድሮን ከምዚ ቢልና ታንከታት ከምዚ ዶ ታይዶ በይዶ ተዳሊና ኣለናዶ ሰላም ከነው ሁሴናይና ከምዚ ንገብር ዘለና خبሃል ኮሎ እዚ ንህዝብ ዘጥፍ ምስኪን ህዝብ ዘጥፍ ነገር ስለዝኾነ እግዚአብሔር ነዚ ነገራት እዚ ከህዳልና ህዝብ ከይጎደአ እዚ ጉዳይ እዚ ከሕልፈልና ቅዱስ ፍቃድ ይኹን ልዕሊ ኩሉ ግን ህዝቢ በቃ ንእግዚአብሔር ሲ ያአኽለና ክንብሉ ንእግዚአብሔር ያአኽለና ሎሚ نقول لهزبي بسلام بفقري بحونت بسلام كنبرلو نخل قنعات مرحتي قنعات ابوتات تسالنا قنعات غوسوت تسالنا منفساويان ديو اب بوليتيكانيات ديو قنعات سبات تسالنا لنا ناب እግዚአብሔር እንለምነሉ ሰዓት ሕጂ ተዘይኮነ አጆኻ احنا خمزينا مبال اب قدم እግዚአብሔር ገና ዋጋ ከፍል ዝኽእል ስለዝኾነ እንታይ ዝብለና ጸኒሑ ኣብ ትንቢት ኤርምያስ ህዝበይ ዓሻ ይገና ይፈለጠንን ይብል ንኽፍአት ኣዝዮም ትጓሃት እዮም ሰናይ ንምግባር ግን ኣዝዮም ድሕራቱም ድኹማት እዮም ይዝብለና ጸኒሑ ከምዚ ከይንኸውን እግዚአብሔር ይደግፈና ሰላም ይወርደልና ዘናይ ኩና ደመና ይቀንጥጠልና ናይቲ ምስኪን ህዝቢ ድምጽ ሰሚዑ እግዚአብሔር መልስ ክህብ ድማ ቅዱስ ፈቃድ ይኹንልና ስለዝነበረና ግዜ እግዚአብሔር ዝኸበረን ዝተመስገነን ይኹን ጸጋ ጎይታና መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስን ፍቅር አምላክን ሕብረት መንፈስ ቅዱስን ምስኩልና ይኹን ፍኖተ አበው ሓደሽ ዘበልኩም ቀጻሊ ዝወጽ መልእክቲ ንምክትታል ሰብስክራይብ ምግባር ቤተሰብኩኑ ነዚ መልእክቲ እዚ ድማ ሼር ምግባር ኣይትረሱ